اللہ الرحمن الرحیم۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جس مسلمان دے کولوں کوئی چیز ایہو جہی نہ ہووے جو صدقہ کر سڳے، اوندا دل آہدے میں صدقہ کراں لیکن صدقہ کر نہیں سڳدا، تے ول او کیا کرے؟ فرمایا، او درود پڑھے۔ سبحان اللہ۔ اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات۔ تو اے اوندا صدقہ ہوسی۔ فرمایا، مومن نیکی کنوں رہندا نہیں، حتیٰ کہ او جنت پہنچ ونڄے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، عائشہ، سمݨ کنے پہلے چار کم کر کیتے کر۔ سمݨ کنے پہلے قرآن مجید دا ختم کیتا کر۔ انبیاء کرام کوں اپݨی قیامت دے ݙینہہ دے واسطے شفیع بݨا گھدا کر۔ مسلماناں کوں اپݨے تے راضی کر گھدا کر، اور ہک حج تے عمرہ وی کر گھدا کر۔ سبحان اللہ۔ اے فرماندے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نماز نیت شروع کیتی ہے۔ نماز ام المومنین صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہا فرمیندی ہے، جب حضور اکرم صلی اللہ علیہ وسلم نماز کے فارغ تھئے، میں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙا پیو ماء تہاݙے تے قربان تھیوے، فدا تھیوے، تساں میکوں ایں وار چار کم کرݨ دا حکم ݙتے، میں ایں تھوڑی وقت، تھوڑے ٹائم دے اندر تو میں نہیں کر سڳدی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تبسم فرمائی، فرمایا، عائشہ، جب توں قل ہو اللہ ترے دفعہ پڑھ گھنسیں، ایویں سمجھے قرآن دا ختم کر ݙتا۔ جب توں میݙے تے میں کنے پہلے نبیاں تے درود پاک پڑھسیں، تے ایویں سمجھ سارے کوں اپݨے واسطے شفیع بݨائی قیامت دے۔ جب توں مسلماناں واسطے استغفار کریسیں، ایویں سمجھی سارے مسلماناں کوں تے راضی کیتے۔ جب توں آکھسیں سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اینکوں پڑھسیں تے ایویں سمجھ تاں حج وی کیتے، عمرہ وی کر کیتے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ دا والد ماجد شاہ عبدالرحیم صاحب رحمۃ اللہ علیہ فرمیندن، ہک دفعہ میکوں بخار دا عارضہ لاحق تھئے، بیماری طول پکڑ ڳئی ہے، حتیٰ کہ زندگی کولوں نا امیدی ہو ڳئی ہے۔ ایں دوران میکوں غنودگی تھئی ہے، تے میں ݙیہدا پیاں شیخ عبدالعزیز تشریف گھن آئن۔ فرمیندن، بیٹا، نبی کریم صلی اللہ علیہ وسلم تیݙی عیادت واسطے تشریف گھدی آندن۔ غالباً ایں طرف کنے تشریف گھن ہوسن، جس طرف تیݙے چارپائی دی پواندی ہے۔ لہذا اپݨی چارپائی جلدی پھروا گھن، تاکہ تیݙے پیر اوں طرف نہ ہوون جیڑھے پاسے نبی سئیں تشریف۔ اے سݨ تے میکوں افاقہ تھئے، کیونکہ میکوں گفتگو کرݨ دی طاقت نہ ہئی۔ میں حاضرین کوں اشارے نال سمجھائے، میری چارپائی جلدی جلدی پھیرو۔ انہیں چارپائی دا رخ بدلا گھدے۔ غنودگی تھی ڳئی، لیکن شاہ کونین صلی اللہ علیہ وسلم تشریف گھن آئن۔ فرمیندن، کیف حالک یا بنی؟ اے میرا بیٹا، کیا حال ہے؟ ایں ارشاد گرامی دی لذت میرے تے اتنا غالب تھئی ہے، میکوں وجد آ ڳئے اور زار و قطار رووݨ دی حالت میرے تھی ڳئی۔ ول میکوں میرے آقا امت دے واری صلی اللہ علیہ وسلم نے اس طرح گود مبارک گھدے جو آپ دی ریش مبارک میرے سر تے ہئی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیراہن مبارک میرے آنسو نال تر ہو ڳئے۔ ول آہستہ آہستہ حالت سکون نال بدل ڳئی ہے۔ ول میرے دل وچ خیال ہے، مدت گزر ڳئی ہے ایں شوق توں کہ متاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے وال مبارک دستیاب تھی ونڄے۔ کتنا کرم ہوسی اگر آقا میکوں اے دولت عنایت فرماوے۔ میݙا خیال ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم میݙے خیال کے باخبر تھئن۔ آپ نے اپݨی ݙاڑھی مبارک تے ہتھ پھیرے، ݙو وال مبارک میکوں عطا فرمائے۔ ول اے خیال آئے، بیدار تھیوݨ دے بعد اے نعمت یعنی وال مبارک میݙے کول پتہ نہیں رہسن کائنا، ہݨ تے خواب اچ ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بیٹا، اے ݙوہیں وال مبارک تیݙے کول رہسن۔ ایندے بعد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحت واسطے دعا منگی ہے، درازی عمر دی وی دعا منگی ہے، مبارکی ݙتی نے، تاں مبارک، توں ٹھیک ہی تھی ویسیں، تیݙی عمر ہی لمبی تھی۔ میں ٹھیک ہو ڳیا، غنودگی ختم تھئی ہے، ݙیوا منگوائے۔ اور ݙٹھے میں میݙے ݙونہاں ہتھیں وچ سوہݨے نبی سئیں دے وال مبارک کوئنا۔ غمگین تھی تے دربار رسالت متوجہ تھیاں۔ ول او حالت آ ڳئی ہے۔ ݙیہداں آقائے دو جہان صلی اللہ علیہ وسلم جلوہ افروز ہن۔ فرمیندے پن، بیٹا ہوش کر، میں ݙوہیں وال تیݙے تکیے دے تلے احتیاط نال رکھ چھوڑن۔ اپݨے تکیے کوں چا۔ میں بیدار تھیاں، تکیے تلے ݙیکھاں تے واقعی وال مبارک موجود ہن۔ پاکیزہ جگہ تعظیم تکریم دا محفوظ کر گھدے۔ چونکہ بخار دے بعد کمزوری غالب آ ڳئی ہے، لہذا حاضرین نے سمجھے شاید موت دا وقت آ ڳئے اور رووݨ لڳن۔ نکاحت دے سبب میں ڳالھ کرݨ دی طاقت تے نہ ہئی، ایں واسطے اشارہ کریندا ریہاں۔ ول کجھ عرصے بعد میکوں طاقت حاصل تھئی ہے، تندرست ہو ڳیا۔ حضرت صاحب فرمیندن، انہیں ݙونہیں وال مبارک دا خاصہ ہا، اے آپس وچ اے ملے رہندے ہن وال۔ جیلے میں درود پڑھاں، وال آپے خود بخود جدا تھی ونڄن اور کھڑے ہو ونڄن۔ ݙوجھا اے ݙٹھے، ہک مرتبہ ترے آدمی جو ایں معجزے دے منکر ہن، آئن آزمائش منگی نے۔ میں بے ادبی دے خوف نال آزماوݨ تے رضامند نہیں تھیا، لیکن مناظرہ طول پکڑ ڳئے۔ تو عزیز جیڑھا میݙے وال مبارک مؤدب تھی تے ہتھیں وچ اٹھائے، دھپ وچ گھن ڳئے۔ انہیں والیں کوں دھپ تے انہیں نیتے، بعد او دھپ تے نہیں وڑا، تو چھاں تھی ڳئی، بادل نظرݨ پئے ڳئے، او انہیں والیں تے چھاں آ ڳئی، سایہ کر ݙتا۔ حالانکہ سخت دھپ ہئی، بادل دا موسم ہی کائنا۔ اے ݙیکھ تے انہیں معترض جیڑھے ہن، انہیں توبہ کیتی، من ڳئے۔ جبکہ ݙوجھے ݙونہیں آکھے اتفاقی ڳالھ ہوسی، ݙوجھی دفعہ ول موئے مبارک دھپ تے گھن ڳئے۔ ہک تے من ڳئے، ول بادل نے سایہ کر ݙتے، ݙوجھا وی توبہ تے تھی۔ تریجھے آکھے اتفاقی ڳالھ ہے، تریجھی دفعہ دھپ تے نیندے پچھے رہندے۔ تریجھی دفعہ وال مبارک سوہݨے سئیں گھن ڳئے، ول سایہ تھی ڳئے، تریجھا وی من ڳئے۔ تریجھی ڳالھ میں اے ݙٹھی ہے، کجھ لوک موئے مبارکہ دی زیارت واسطے آئن، تے میں موئے مبارکہ والے صندوق کوں ٻاہر گھن آیاں، کافی لوک جمع ہن، میں تالے کھولݨ دے واسطے چابی لائی ہے، تالا نہیں کھلیا۔ بڑی کوشش کیتی مگر تالا کھولݨ کامیاب نہیں تھی سڳیا۔ ول میں اپݨے دل طرف متوجہ تھیاں تو معلوم تھئے انہیں لوگوں میں فلانا آدمی جنبیا ہے، جنبی حالت آیا دھاتا میں۔ اوندی شامت تے تالا نہیں کھلیا۔ میں پردہ پوشی کر تے سارے کوں آکھیا، بابا ونڄو، سارے غسل کرو، پچھے تالا کھلسی۔ سارے ونڄو غسل کرو۔ مجمع وچوں چند بندے اٹھن، تالا خود بخود کھل ڳئے۔ انہیں وچ او بندہ بھی ہا۔ شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ فرمایا، جب میرے والد ماجد نے آخر عمر وچ تبرکات تقسیم فرمائن تو ہک وال مبارک میکوں بھی عنایت فرمائن۔ سبحان اللہ۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ اپݨے پیارے حبیب دی سچی محبت نصیب فرماوے اور زیادہ کولوں زیادہ درود پاک پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ الٰہی بجاہ نبیک المصطفیٰ رسول کریم۔ وأمتنا على السنة والجماعة والشرف. لا الہ الا اللہ۔